زنداباد بلاول صاحب زنداباد وزير اعظم بلاول وزير اعظم جيئي ڀٽو. اسلام عليڪم ناظرين مان آهيان ثناء گل توهان ڏسي رهيا آهيو نيو مهراڻ نيوز رخ ڪيون ٿا خبرن ڏانهن خبر شامل ڪيون پيا رتوديرو مان رپورٽ احسان بوزدار جي Ratodero ۾ Pakistan Peoples Party ladies wing طرفان پاڪستان پيپلز پارٽي جو ستائون يوم تحسيس ڀرپور نموني ملهائڻ جي حوالي سان اجلاس اجلاس Pakistan Peoples Party ladies wing ضلعي لاڙڪاڻي جي صدر آپا نصيبه چنا جي صدارت هيٺ ريسٽ هائوس رتوديرو ۾ ٿي گذريو. اجلاس ۾ Pakistan Peoples Party ladies wing جي ضلعي جنرل سيڪريٽري رشيده مغيري، ضلع information secretary Fatima Mirani, Pakistan Peoples Party ladies wing Ratodero city صدر Shabana Parveen Domki, general secretary Hina Bappar, information secretary Firdous لغاري، نادره جتوئي، زويا ابڙو، رقيه گانگرو، زيب نور گانگرو، صاحبه جلباڻي، بشيره مهل، زويا بلوچ ۽ ٻين وڏي انگ ۾ شرڪت ڪئي. اجلاس ۾ 30 نومبر 2024 پاڪستان پيپلز پارٽي جي 97 يوم تحسيس جي موقعي تي پاڪستان پيپلز پارٽي ضلعي لاڙڪاڻي طرفان اعلانيل لاڙڪاڻا اسٽيڊيم ۾ جلسه عام ۾ ليڊيز ونگ طرفان ڀرپور نموني شرڪت کي يقيني بڻائڻ جي حوالي سان عزم ڪيو ويو. ڪجهه معززين خواتين. ڊسٽرڪٽ لاڙڪاڻي جي ليڊيز ۽ مختلف يونٽ تعلقو Larkana, Nundro city, city border city, Dokri تعلقا ڏوڪري تعلقو، رتوديرو سٽي، تعلقو لاڙڪاڻو مان توهان سڀني جي نهايت شڪر گذار آهيان جو اڄ توهان منهنجي ڪال تي هتي ۽ توهان کي اها ضرور خبر هوندي ته اڄ جي ميٽنگ جي جيڪا مان توهان کي ايجنڊا ۾ به واضح طور تي بيان ڪئي ته اڄ جي ميٽنگ 30 نومبر يوم تاسيس جيڪا اسان جي پارٽي جو بنياد رکيو ويو هو شهيد ذوالفقار علي ڀٽو جن پيپلز پارٽي جو اهو بنياد رکيو هو.